او د ختم نبوت مسئلہ قرآن انتہائی واضح بیان کرے دا. قرآن فرمائی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. صفا قرآن بیان کرے دا اس شے بگن دے پریکھے. قرآن وی پیغمبر علیہ السلام دا اللہ رسول دے وخاتم النبیین او مہر لگون کی دے دا نور انبیاء پر اتللو باندے وخاتم النبیین اور بندون کے دے دا نور انبیاء راتلو لرا وخاتم النبیین او آخری دے پا انبیاء کے وخاتم النبیین. او آل علم ذکر کی پا وخاتم النبیین کے درے قراتون دی. سو قرات دی درے قراتا او ہر قرات پا مرتبہ دا نس قطعی مستقل سرئی. وخاتم النبیین دا یو قرات دے چی صیغہ دے اسم آلے واخلے. وخاتم النبیین صیغہ دے اسم فائل واخلے او ختم النبیین صیغہ دے اسم فعل ماضی واخلے. ارب مانا دادا دا ہر قرات مانا دادا چی پیغمبر علیہ السلام دا مخکن دا دی دا پارا مقرر شوے دے چی کل دی راشی دا پیغمبر علیہ السلام نباد با بل نبی نرازی. دا اسم عالی مانا دادا چی دا انبیاء دا ختمولو دا پارا اللہ رب العالمین پیغمبر علیہ السلام مقرر کردے دے دا کار کردے چی دا راتلو سرا دا بل نبی دا جوڑے دو اور دا راتلو اغلار چکم دے اگا ختم شوے دا. نو ہر قرات کی دا خبر دا چی پیغمبر علیہ السلام آخری نبی دے. او سوک چی دا قرآن دا دے آیت منکر وی آغا مرتد واجب القتل او کافر وی. خو مسلمان دا دینا خبر دے چی یارا زما دا رب کتاب کی دا قادیانی او دا ختم نبوت مسئلہ سنگ بیان